اے نہیں کہ بندہ چنڳے ویلے دا یار ہووے، جیلے یار دے اتے کوئی مشکل ٹائم آ ونڄے یا او کوئی تکلیف وچ ہووے یا کوئی اوکھا سوکھا ویلا ہووے، تاں اوندا بندے کوں ساتھ ݙیوݨا چاہیدا ہے۔ السلام علیکم سنگت۔ سنگت، ڳالھ ایویں تساں سمجھو جیویں، ڳالھ سدھی کریساں، بھاویں کہیں کوں کوڑی وی لڳے، ٹھیک ہے۔ میں راتیں موجود ہم پیا اپݨے ہوٹل دے اتے، تقریباً راتیں کوئی 10 the time ہوسی۔ ملک عمیر ہوراں آ وڑن سئیں، گھروں ناراض تھی کے ساݙے ہوٹل تے۔ میݙے ہوٹل تے تقریباً کوئی ݙو ترے کنٹینر کھڑے ہن، جیڑھے اپݨا لوڈ سامان کر کے راولپنڈی چوں تقریباً ویندے پئن کراچی آلی سائیڈ تے۔ تاں او گھروں ناراض تھئے ودن۔ ملک عمیر صاحب، اوندا پرسنل معاملہ ہے، جیڑھا تساں تھمب نیل تے ݙیکھ کے آ چکے وے۔ اوں پرسنل معاملے دے وچ میں نہ جھنجھوڑ وڑنا چاہندا، پرایا اپݨا ہر کہیں دے ذاتی معاملات، ہر کہیں دی ایہو پرائیویسی ہوندی ہے پئی، ٹھیک ہے۔ تے جیڑھا تھمب نیل تساں ݙیکھ کے آ چکے، اوں واقعے دے تحت ملک عمیر گھروں نکلا ودا ہئی، راتیں 10 the time ہئی پیا تے او آیا تے او یعنی کہ جیڑھے کنٹینر میݙے کول ہوٹل تے موجود ہن پئے، انہاں تے سوار تھیوݨ دی کوشش کیتی تے لہٰذا پتہ نہیں اوندا اڳاں کیا مقصد ہئی پیا۔ تے ڳالھ کرݨ دا مقصد اے ہے کہ یار اتنا وی اپݨی اولاد کوں فری نہ کرو، مطلب اوکوں اگر اتنا فری کریندے ہیوے تاں ولا اوندیاں فرمائشاں پوریاں کرو۔ اگر تساں عزت دار گھرانے توں تعلق رکھدے وے تاں اے جیہاں چیزاں اتنا ٻالاں کوں یعنی کہ اوپن نہ کرو، انہاں دے ماحول کوں، اوکوں فل فری نہ کرو، اوکوں اپݨے حد تک رکھو۔ تے امید کرݨا اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، نال گھنٹی دا نشان ہوسی، اوکوں لازمی پریس کریسو تاکہ ساݙی نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک بآسانی پہنچ سڳے۔ تے ولا انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔